لا، وبعد الخلفية سالمين. حرب القواد. هبة لو اني ولد والله ما فوتك. لا. الله، اليوم كلها ترقص على جريمة، حصل فينا جريمة. هلا. معلومة. اللعبة على الرقص. خلفية خلفية. لا. على الشاشة. غير هلا إذا قصدك تدلني. أيوة، بعد الظهر. أمي نعيمة. يطلع الصدى. اي هنا الحكي. ويلي باع الخلفية ابوي. عمرهم خسارة جماعة. شنو العمر؟ هاي هباوي دا ترقص. كريسمسنا مو خوش كريسمس بويا. سويت لك شعر. اي صدق. افضل شبيك. طلع طلع. بعد شوي عن نص. السترين عيني بعد الظهر. هذا تليفونه. اكو ما اريدك. ما اريدك. صدق الله. هاي هباوي محتفلة. اوي حبيبتي. فاتتها حمودي. والله فاتتك اليوم. اتفقنا بكريسماس اني ونونو. هيطلع الصدق. هيا علمك. بسرعة استخدم اللفاف مالتك. باي باي هباوي. هلو. هلو. شلونك؟ انتي شلونك؟ زينة. شخبارك؟ ونونو فاتتهم اليوم؟ اي والله، ترى اكفر بربك. اكفر بربك. ضروري. فاتته الخسران. هلا حمودي. هلا. okay عروس، بنشوف ماتش، ممكن؟ ممكن؟ لا، مو ممكن. please شوية، وانا بس أقولها ممكن. okay خلاص. هلا حمودي، اليوم فاتتكم، تريدين؟ نعم. بس اني اريد. صح جو. تالي لحي اللفة انتصرات وننقتل. متأكدين احنا نوبرعات ما نخاف. لا، سجاير وهاي. لا. لا لا لا. بس عيد. مو مالتنا. اه مالنا. ما ادري، احنا ما ماخذين ويانا هيك هدوم مالتنا. لا ابد. فارت، شوف اختك فرفور، شوف اختك، طلعت عينك فارس لو يدري بسوالفنا ينتحر. هبه، يلا جوعانة، ما ناكل؟ يلا هسه ناكل، بس خل اخلص سيجارتي. نونو نايمة. نايمة المكفوشة ما ادري شنو. نايمة الحنفوشة. اها. ونايمة منفوشة. روح. منفوشة. هبه بربك غني همه. لا طق روحي بحديدة واطلع الدم، لا طق روحي بحديدة واطلع الدم. بعد. شو اقول للبتول من تتاخر هبه بالكليه؟ شو اقول للبتول من تتاخر هبه بالكليه؟ وين؟ كليه، ضروري كليه. كلها يا ماما. خابرني واحد قال لي انا سديني التليفون بوجهي، باكر راح القى ربش بالكليه. قلت له يا كليه مال امك. كذا. والله. شو وقت؟ قبل 4 ايام. كان يقول لي عليا، قلت له لا اخويا غلط. سديته، رد، كان رد يخابر، كان يقول لي ايش بيك عليا، ما عرفتيني انا منو؟ قلت له يابا يعني على ابوك حتى عليا. سديته، قمت افتح عليه خط وما احكي، بس اسمعه: لك عليا انا ما يهمني، لا تحكين، افتحي خط علي وما تحكين، لك انا كله ما يهمني رصيد، كله اصرف بالدولارات. قلت له روح على ابوك حتى الدولارات مالتك. كان يقول عليا باكر كسك اشقه بالكليه، اذا ما احرق الكليه على راسك. وين وين؟ كليه ضروري اجانب. حمودي حبيبي، فاتتك ايام كريسماس واحنا محتفلين، واني دقيت عليك وتليفوناتك مغلق مغلق، تليفوناتك شنو؟ اي يلا احنا في الاربيل. في الاربيل احنا عادي. عادي. فاتتك والله ابو جاسم، انا كلش اموتك، كلش كلش احبك اني. اي، فدقيت عليك. I love you كلش كلش، I love you هواية هواية، I love you من كل قلبي، I love you بقد الفندق تررن. لا مو فندق، شو اسمه؟ ها، هوتيل. لا. ها. فندق. فندق. هذا فندق. فندق. هذا فندق، هذا فندق ماكو. وخطية بالمول قمنا ندور غلب ويا ماما لا تشتري لا تشتري.